السلام عليكم. وعليكم السلام ورحمة الله وبركاته. شيخ كيف شو الحمد لله تو شو وراي؟ ربنا سلامتك. شيخ كيف؟ شكرا. شيخ يقول لك منظور صبر مسلورات بيت هايلايت. أس متعلق وأنت سون موقف كيف كيف روزون؟ أمس نش علم حاصل كرون. تو مگر رات پہ گو وی ہائلائٹ أمس وانا کہ أمس ہسا منحجی خرابی تہ وغیرہ أمس مخالفت تہ كران علم تو ات متعلق كیا سو طالب علم موقف كیا گھس آن ات متعلق بہتر گو اس پہ شک یا تردد آس نش ترا تیل چھا تہ رائے یہ کہ أمس نش پہ علم رٹن كی اہن حظ بہتر كیاز اس متنازع نا نقصان دہ چلو اللہ تعالیٰ تنو سے رب تنو سلامت جزاکم اللہ خیر علم اس کرنا برکت شکریہ شیخ السلام علیکم ورحمۃ اللہ السلام علیکم وعلیکم السلام ورحمۃ اللہ شیخ تو چھوس ٹھیک انا شکر الحمدللہ چھس ٹھیک شکر بس ٹھیک ایکچولی میں اوزو سوال اخس اہن میں وچ عادل صبن پوسٹ اخس ڈاکٹر منظور صبس متعلق اس تو تمو اس لیوکھمت کہ ہیکو نا منظور صبس نش علم حاصل کرت کہین پتہ اس تمو ریفرنس دس مز کہ کرو علماء کن رابطہ تات مز اس تہن ناؤ تہ میں دپ بہ پرس تہن رائے کیا ات متعلق تو ونکس یہ مسلہ سٹھا کنٹروورشل مسلہ تو ونکس سرسے پھولک وائرل تہ گومت مسلہ ونکس مگر اس طالب علم ونان سون منحج کیا گھس ات متعلق بالکل اس میون موقف ہمیشہ یہ رود مت اس کنٹروورشل نفر آس صحیح یمس متعلق کلام گھس علما کلام کر بہتر کہ اس رٹو تمس نش علم یمس مزن مسلے آ صحیح بالکل چاہے پہ تم عرب آسن چاہے پہ تم عجم آسن تو یمس نہیں مسلہ آس یمس نہیں کنٹروورسی آس تمس نش بہتر علم رٹو کنٹروورسی الحمد لله گرد سری ٹھیک شکر الحمد لله ایک سوال اخو سس کن یوسے سنز رات پہ منظور صاحب ڈاکٹر منظور صاحب ایشو چلا سوشل میڈیا اس پہ یہ سوشل میڈیا اس پہ واریا وائرل کے علماء یم یت چھ تمو چھ امس کلاس تحذیر کرمت کہ بے جون مت کہ امس جس دعوت چھ یا وغیرہ اس من ہچ سو من ہے سال نہیں جلی تو اس متعلق کیا سو تو رائے سوال موقف کیا گس روزن دوان کے انسان گس ذاتی طور پہ پٹیکیولر انسانس حدت بنان کہ البتہ اس منحج اس تک منحج ست آج پکان یا اس تک منحج پہ اترے سہ سارا گوٹ اس کن تہ سات تک منحج ست تھوڑا بہت سہ انحراف کر علم من کر ہمارے پاس ایک معیار ہے وہ ہے منحج تو اس کرو نا کان خاص انسان حدت بناؤں کی بلکہ اس ونو جنرلی اکات اس کی اگر علماء کسی سے تحذیر کرتے ہیں اگر علماء کنش انسان سے شر جی دبان پاس روزی سے اس گور پر جس تحقیق کرن کی کیا حقیقت چھا یا یہ مسئلہ کیا چھا اس علماء کیا چھا انش انسان سے تحذیر کرن اس اب کیا حقیقت چھا اس کیا جی انسان گشنی پن پان متنازع نفسس نش متنازع شخصیت ست وابستہ کرن کی کہ اس تہ آپشنس اتس اختیارات اس ہو تمس انسان علم حاصل کرت اس امس متعلق کان اختلاف تمس متعلق کان کت کرن اس تہ ضرورت کہ اس کرو تمس متنازع شخصیت ست پن وابستگی امس متعلق علماء کلام کرن اور اس میں کوئی شک نہیں ہے کہ کچھ ایسی چیزیں ہیں یم سراسر غلط خاص کر وادی مسجد اہل حدیثن یا در صغیرس من اہل حدیثن کے مسلمات چی تہندس تم پہ تمہ اٹیک گھس اہل حدیث ناوس پہ ناقابل برداشت آپ کو حنبلی بننا ہے آپ کو تقلید کرنی ہے تو آپ کھل کے کہو کہ بہت حنبلی اس اہل حدیث ناوس پہ پتہ تہند مسلماتن پہ حملہ کرن
اس کی کوئی اجازت نہیں دے سکتا ہے. بالکل ایسا کر چھ بہتر کہ انسان گژھے متنازع انسانس نش دور روزن. میری کوئی ذاتی کسی کے ساتھ یعنی دشمنی نہیں ہے, لیکن بہ ون اچھی کہ علماء ہندس کلام شکا وزن آسن. اگر ہمارے سینئر ساتھی کوئی بات کہہ رہے ہیں تو ہمیں اس کا احترام کرنا چاہیے. ہم تو موسم کیسے دشمنی تھا وان کے, بلکہ اس کے پیچھے کوئی نہ کوئی پس منظر ہوتا ہے. چلو شیخ شکریہ. شیخ لاسٹس اوس وۄنۍ عرض اکھ, أسۍ ہیٚکو تُہنٛز یہِ کتھ برونٛہہ کُن پکنٲوِتھ ییٚلہِ تۄہہِ باسان چھِ ضروٗرت چھِ پرواے چھُنہٕ کِہیٖنۍ. جزاکم اللہ خیر شیخ. السلام علیکم.